آ رشتہ دار میری اولاد اچوں سادات اتنا غریب تھی ڳئے، اتنا تنگ دست تھی ڳئے، اوندے ہتھ پھیلاوݨ کول پہلے میں محمد سفارش پیا کریناں، اپݨے مال اچوں حصہ کڈھیں، اپݨا مال اوکوں ݙیویں، ہیں اپݨے مال دے وچوں اوندی مدد اور نصرت بھی کریں۔ ݙیکھ کے فرمایا، اے ایسے کم ہی نہیں، میں محمد محشر دے ݙینہہ تیرے کم آساں۔ وت ݙیکھ کے کیا فرمایا، غور کرنا، فرمایا، رجل من أحب لذريتي باللسان والقلب۔ ݙیکھ کے فرمایا نے، جیڑھی وستی چ راہویں، جیڑھے موضع چ راہویں، میں محمد تیری منت پیا کریناں، اپݨے دل تے زبان دے ذریعے سادات دا احترام کریں۔ ہیں؟ انہاں دی نصرت بھی کریں، مال نچھاور بھی کریں، اپݨے دل وچ، اپݨی زبان تے سادات دے بارے سوہݨے الفاظ۔ او بھائی، آخری صفت ݙیکھ پچھ گھندے ہیں، مولا او کیڑھی ہے؟ ݙیکھ کے فرمینن، آخری صفت اے ہے، رجل سعى في حوائج إذا طردوا وشردوا۔ ݙیکھ کے فرماویں، اگر ݙیکھ گھنے کݙہیں سادات چوں کوئی گرفتار ہو ڳئے، لوکاں دے قبضے چ آ ڳئے، لوک اوندے تے ظلم پئے کرینن، فرمائے نے، توں وی حسین دی کر کھڑا ہو ونڄیں، اوں ظلم دے خلاف نظر آویں، مظلوم دا مددگار نظر آویں۔ ہیں؟ إذا طردوا وشردوا، اگر ݙیکھ گھنے نا، کوئی اولاد رسول دے وچوں بے گھر ہو ڳئے، ہیں؟ کوشش کریں اوکوں گھر گھن ݙیویں۔ ایں اوکوں چار دیواری بݨوا ݙیویں۔ آپس وچ جیڑھیاں ڳلاں میں ٻیٹھا کریناں، ہیں، انہاں چیزاں دی طرف اساں متوجہ ہیں۔ بس آخری بات، تاکہ سمجھاوݨ دی خاطر، میرا دوست آ، اے تاں سادات دے حوائج پورا کرݨا، سادات دا احترام کرݨا۔ خدا شاہد ہے، کݙاہیں کہیں دے الفاظ نہیں پڑھے۔ اللہ نے جتنا علم عطا فرمائے، رات دے اندھیریاں دا فائدہ اٹھا کے کتاب دے زینیاں چوں ہک ہک لفظ امانت ہے، ہک ہک لفظ آپوں آکھݨ دا عادی نہیں۔ کتاب دے وچ جو لکھا ہوئے، اپݨی زبان ہی تیری طرف پہنچا رہیاں۔ امام جعفر الصادق علیہ السلام، بلند تر صلوات۔ محمد و آل محمد۔ غور کرنا۔ صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ پچھا ڳیا، مولا، اگر کہیں مومن دی انسان مدد چا کرے، اجر کتنا ہے، ثواب کتنا ہے؟ تیرے امام فرمائے، سید نہیں، غیر سید ہیں، اگر بھکھا ہے، پیاسا ہے، کوئی حوائج دی ضرورت ہے، تیرے کول ٹر آئے، دشمن بھی ہے، تیرے کول ٹر آئے، طعنہ نہ ݙے، اوکوں سینے نال لا۔ آئے اوندی ڳل کوں سݨ، اوکوں پتہ لڳے جو اے سچا علی والا ہے، سچا حسینی ہے، سچا عزادار ہے۔ تیݙا جعفر صادق امام فرمیندے، اگر کہیں مومن دی مومن نے حوائج پوری چا کیتی، میں صادق اوکوں ݙساوݨا چاہناں، ہک حوائج، ہک اوندی ضرورت ہے پوری کرݨ آلے کوں اللہ 1000 مقبول حج دا ثواب نصیب فرمیندے۔ او جوانو، اے جیڑھی ساری ہے نا انسان دی جنت، اے ہک ٻئے دے حقوق اچ پئی ہے۔ انتے ݙیکھ، نماز تاں اہم ہے، نماز نہ پڑھسیں، من ترک الصلاۃ متعمدا فقد